تاسو نرمی اختیار کئی نرم خوی اختیار کئی پاغستلو کی ہم خرسولو کی ہم دارنگ چی رچانت سو قرض غواڑی پائے کی ہم چال قرض ورکوی پائے کی ما سانتیا کوئی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی حدیث بخاری کی راغلی دی رحم اللہ رجلا سمحا اذا باع و اذا اشترا و اذا اقتزا اللہ لے پاغستلی بانی رحم کی چی خرسول کئی ام آسان خرسول کئی سختی دا خلق سر نہ کئی کاغستل کئی ام پاسار طریقہ چیر چاڑ نہ کئی ورے چیر چاڑ پکے نہ کئی ویدہ شترا کل چی اغستل کئی دا پکی لائے اوبل نوی سنت دا خلقو دا زان ایجاد کڑی دی چیر جی تا دکاندار نہ کل سودا آخلی نو پائے کی بتا چیر چاڑ کے ویدہ چیر چاڑ کول سنت تی وی غٹ کذابے وی غٹ دروغ جنی چی تا پا نبی بانے دروغ ویل دا اللہ نبی خوئی چی سو پا اغستلو کی اسانتیا کئی نرمی کئی پا دا اللہ رحمو کی لیکن دلتا بدخوائی دار طرف نے شروع دا دا گاگ دا طرف نا ام دا و دکاندار دا طرف نا ام دا گاگ چرایشی دا دکاندار سپیمو دا راولی چی آغا پر سل لپی چا شیخ سلی نوری پنزو ستی خام خواب پوچ زور بانی را رسی اغل حیا ورزی شرم ورزی والا جیسی پی خرز کی پنزو سلپی پا کی بیری نا دلتا دکاندار چی کم لی دا آغا طرف نا بدخوائی شروع شوا چی آغا دا شیس پسوری نا آغا ی پسل بانی دے و توی دا پدری ساو بانی دے وجی چیر چیر کئی جو آگا یو نیم سلو تو سلو تو میرا رسول ہے وی بدخوائی دار طرف دا شروع شوا دائی نقصان سم راو تو نقصان دا چی بایا ام پا دروغ کی واقعا مشتریم پا دروغ کی واقعا او دا دی حدیث مخالفت امراضی چی دا اللہ رب العالمین دا غا رحم و تناسلی کی دا نبی دعا و تناسلی کی دا نبی دعا کلی رحم اللہ رجولا اللہ لی پاغسلی رحم وکی سمحن چاگا نرمی کون کے آسانتیا کون کے کہ خرص کئی کاغستل کئی کہ قرض مطالبہ کئی بلکہ بل روایت کی خدا سے راغلی دی امام احمد تقل کڑے بی اسناد حسن نبی صلی اللہ علیہ وسلم فرمائی دخل رجل الجنت بسماحتی ہی یو سڑے جنت تا صرف پد اخبل نرمی داخل شیو سنگا قاضیاں و مقتضیاں چی دا چان بے کلخ کال بے چاہ تخپل حق ادا کاؤ کنا پائے کی میں نرمی کولا قرض بچاور کلے دب کوشش کاؤ چی زر ترزر ادا کی او کبیل پرس پیسی بو سر نوی نبیا بے آغا تاو زر پیش کاؤ چی جیتا سو خپن شئی خو مالا پیسی نی پیدا کری او زبان قریب تارا در کم دا آسان تیار دا نرمی دا دا سر چی بدماشی ہوتا تا کہ چی مالا یہ دو روپا تی دی دی او دیسے زور دی شروع کلے رے غواڑی نا نا دا سینا خپ نرمی بانی ہوتی ہو کہ سل لپی کنا موتی ہو یاری جی خپ نشی زبیل دردار کما او مقتزین شد بلنخ پل قرض غواری ہم پا نرمی بانی یاری جی کتا سو خپ کی گئی نا کہ زما پیسی راکی زما و تلک ضرورت تے زما خو گختل اڑا چی ما تا تا معاف کردی میں لیکن زما جبرے ما دا الفاظ دا خلی نشی ترہو بسی دا غزرت با سکون ملاو شی اتمنان با ملاو شی آگا با پوشی یا سڑے زما بیزتی نکی دانا چی پیو سور پو بانے روپای بزر دوزر روپای او تو سڑے دخل که بمخ که مرای نوونی سی او بیزت او کنزل او رد بد او غیرہ دا انسانیت ترے گورے دا دا نبی پا دی دعا کی تنا داخلی گی بل روایت کی دس راغلی دی اور روایت ابن حبان نقل کردے اور آجی قول اللہ رچی اغسطن ادم حسن ایوام ابن حبان او تسیوی لی روایت تا نبی صلی اللہ علیہ وسلم فرمائی انما تحرم النار یا انما تحرم النار حرام کی دل شعور على كل هين لين قريب سهل دایو تو صفات تی ہر سڑے دی پسان کرا ولی وور حرام دے حرام پچابان حرام دے على كل هين پہر یو نرمی کا ان کی بانے اسانتیا کا ان کی بانے حیر مانا اسانتیا کئی تشدد نہ کئی سختی نہ کئی او لینن چی پا خبرو کم نرمی کئی حین ما خویم نرم دے لینن خبریم نرمی دی پا خوی کم نرمی دا و خبرو کم نرمی دا او قریب سهل قریب مانا نزدی دا نزدی دا آرازی کول قریب دا مانا دا نزدی دا آرازی کول کچر تسوک پی ظلم کی زیتی و سرو کی او داتی مطالبو کی چیار جی راز رک جوڑا کو دیو رازا بلکل کی نو زمان ستا خود خبر نشتره زما استاد خبر نشته را زو وصل گند او دغه جوړه کو مافی صفت پر کلیر زیات ته د مافی صفت
او دا به ان شاء الله من غي د جوبه کی ذکر کو پای کی واقعات ان شاء الله د سلف هم ذکر کو چې معافی کول دا ځان لا د سیو عمل له چې پای باندې ډیر اجر ملاوي کی ان شاء الله اند جمعه کې باغه بیان کو نو قریب دا معنا چې زر مایل کیږي جوړ تا زر مایل کی رضا کی درو تا او سهل دام نرمی په مارما دي آسان دي خوې کم دی هغه آسان دی ور په حرام دی شارین حدیث ایدو تشریح کړي یو تشریح دا کړ چې ور په حرام دی مانا چی فرائض وغیرہ دا کئی او دا سی مانع نبی دا جنت داخل دلونا نو دا دی صفات پوج بانی با اللہ ابتداءن دے جنت داخل دے یا وور پی حرام دے او بعض شارعین دا حدیث داوی دی وور پی حرام دے کدی یو گناہ پوج دے جہنم تلاڑا نو ٹک تالتا با جہنم تلے لیکن دا دی صفات دا وجن وور پی اثر نکئی وور پا پابانی اثر نکئی لہذا نرمی صفت پسان کی پیدا کی معاشرت اگی اسلام پر طریقہ بانی کی گی چی بیا کے ام نرمی کوا چی شرا کے ام نرمی کوا قرض ور کے چل ام نرمی او چی چانے مطالبہ کے ام نرمی چی پا نرمی بانی کی گی سختی تا چا زورت تے شدت او سختی تا چا زورت تے چی منگ پدی کی سختی شروع کو لہذا نرم صفت دار مومن دا پار پکار دے چی دا حاصل کی نبی صلی اللہ علیہ وسلم دیر نرم صفاتو دیر آسان صفاتیو حتی چی خود عمر نرم صفاتو یو پیری صحابہ اکرام ناستی او صحابی دے او دغا صحابی چونکی پا مزاج کی دغا لگ مزاح وا خلق پی لگ خندول نو نبی صلی اللہ علیہ وسلم اغا خدا خواہ نکڑا چار ٹیم کی رچو خنداغانے کی کل کل نبی مخندا کڑی کل کل صحابہ اکرام مخندا کڑی دا لیکن یو سڑی خپل عادت جوڑ کی جشپا اور اس خلق خندے نو دا خصیفت نلے نا خلق خندول نبی صلی اللہ علیہ وسلم سر دا سی چوکا پلاس کے ورسوا دا سی پدی خیرد کی بری سینے کی بی گزارو کو ویل دا مکہ ودا کارا اور تیر یا رسول اللہ اوجاتنی یا رسول اللہ زی دردمن کلم اقدنی مال قصاص راکا مال قصاص راکا نبی صلی اللہ علیہ وسلم ودا چوکا ورکلات گو ریت نرمی ویلے کی آسان تیا دیتے ویلے کی نبی ودا چوکا ورکلے ویلے ہوں والا قصاص والا مشر دے نبی رے امام الانبیاء دے دٹول انبیاء سردار دے صحابہ اکرام پہ سرم قربانی لیکن دلتا نبی کی توازو انتہائی درجہ کی دا آخر درجہ کی دا وہ توی والا وی چکے چی والا ورکلا آغا وہ تصو یا رسول اللہ تا چی مالا گزار راکن زما کمیس نو زما خیٹا لگڑا و زما کمیس نو یا رسول اللہ کمیس پرا تو باسی سبحان اللہ امام الانبیاء تا کمیس مباسی کمی سے ہوتا ویستا نہ صحابی کو رشتیا کے ساس نہ گاستا صحابی اور غاڑ ہوتا ہوتا تشی والا خبر کلا خیٹے والا خبر کلا ویل یا رسول اللہ زمان دا مراد ویل زمان دا ارمان ویل چی سارا خیٹ زخ کل کم و سارا تشی زخ کل کم دا نرمی ہو دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ دا صفات کا چاہی اختیار دنو عظیم مرتبہ ہوتا ملاوی عظیم مرتبہ دار جنت داخلی دلی اور حرامی دلی پتابانے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا حاصل ولی دا صفات اختیار کو انشاءاللہ پلک ٹیم کے امنگ تڑے ہی رفید میلاوشی